بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ. من زاد الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا نتا تسكنه ورزقا تومن وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد واجل فرجا قائم آل محمد. کریم اللہ عبادت منظور فرماوے, ہر مومن دا ٹرایا منظور فرماوے, بانیان دا خرچ کی دا لنگر نیاز مالک منظور فرماوے. آمین. سر مل کے آکھو وہ بندہ آمین ضرور آکھے جس دا یقین ہے جو پنج مارا چوڑا خالی نہیں ملندے. میں مسافر سید دی دعائے اللہ ہی مقدس بارگاہ چکا ہے مرد مستور کو خالی نہ بناویں. نتنے مومن بیمار ہیں اللہ شفا دے ون بیمار کربلا دے صدقے. نتنے مومن بے اولاد ہیں اللہ حیاتی علیہ بچے دے ون. نتنے مومن بے جرم قائد ہیں ستوے امام دی قائد دے صدقے اللہ قائد رہا فرماویں. اور ملک جعفر صاحب جڑے نیٹ ورک ازاداری ملتان لائف چلیں دے پین نوائم بھائی اللہ انہیں بھیرہ واندے جوڑ سلامت رکھیں. باکر بھائی تے ملک جعفر صاحب اللہ رنگ لاوین. مولت تو اکو سارے ازاداروں کو رنگ لاوین. زاکرین دا پڑھا تے میں سیدی نوکری مالک اپنی عظیم بارگاہ قبول اور مقبول فرماوین. صلوات اونچی آواز نال یک زبا ہو کے پڑھو. اے اجازت میں سید نوکری شروع کرنے ماں ایک ایسی صلوات پڑھو جی میں گھران اللہ ایک کے صلوات ہے. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن یا علی مولا. مولا تو ہے میرا امام. مومن تے منافق دی ہے پہچان. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین او جنۃ للمومنین. اچھی صلوات. والنار للكافرین والمنافقین بے شمار. الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. اچھی صلوات. کوشش کرو جی میں گھرانہ لے کے صلوات ہیں وہ صلوات سارے مل کے گو. سید سکلان را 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 این یا شمس المشرقان را این والمغربان
جد لسان والو حسین آبل قاسم محمد چی صلوات سردار دی ذات اللہ رب بسائی فرار رائین یتر رائین برحمائین غربت ولیین يا ام الخندق افضل من عبادت سکلائن امام دی عظمت اچھی صلوات سلام تم سلام سید دل جلیل دل مخدوم دل جدا مسدی آئی او مومن ہمیشہ نیون نڑکے ذاکر دی خوشامت نہیں کرے دے نڑے آلے محمد دی غربت سوڑ کے رونے چند مٹ نیازے مولا میں سے گئے دے بس دیکھا کھڑا تو سائل دی مائی وسدی آئی جد وسدی آئی حسین دے دکھے پاس علی ماں بابا محمد استقبال واسطے کھڑا تھی وے جد وسدی آئی حسین دے زخمی پاس علی ماں نبیاں دا سردار جہاں کلمہ پڑھتا ہے وہ نبی دی کو سرا دی بلاویا آپ دی دے پوا دی باویا سیدہ تیرا مہمان ہاتھ بن کے عرضی کرے نہ نیاز حسین مجلے سے شبیر اچ امیر بن کے نائک غریباں دا ذکر ہے غریب بن کے با انشاءاللہ زہرا دی دھی خالی نہ ہونے سی محروم دل ان حق ان میرا سے ابھی رو دی ولی آئی وسدے آئے در سید جاگ تو وکھر اجڑے وات قبرہ دے نال قبرہ نہیں رلی میں نوکر آو سید تل نسائل آو لمی بد کر کے سائن دی ذات بلند سلوات اللہم صلی اللہ علیہ وسلم گھر بہ کے وسدے دور دے وچو کی تالے کھا بھیڑ بھرائے میں کبانی حکم کیتا ہے شاہ جی پہلی رات محرم دا مضمون سنا
ਘਰ ਬਹਿ ਕੇ ਵਸਦੇ ਦਾਰ ਦੇ ਵਿੱਚ ਕਿਤਾ ਲੇਖਾ ਭੇਣ ਬਿਰਾਏ ਕਿਆ ਦੀਨ ਉੱਤੇ ਓ ਖਰਚ ਥੀਸੀ ਮੈਂ ਕੋਲ ਲਿਖਦੇ ਚੰਨ ਲਹਿਰਾ ਕਿਆ ਦੀਨ ਉੱਤੇ ਓ ਖਰਚ ਥੀਸੀ ਮੈਂ ਕੋਲ ਲਿਖਦੇ ਚੰਨ ਲਹਿਰਾ ਇਤਾਂ ਦੇ ਗੈਰਤ ਬੰਦੇ ਬੇਗੈਰਤ ਕੋ ਕਿਆ ਪਤਾ ਜਵਾਨੀ ਆ ਸਹਿਣ ਦੀ ਚਾਦਰ ਲੱਥੀ ਕੀਤੇ ਹੱਥ ਕੰਬ ਗਿਆ ਹਨ ਜਦਾਂ ਲਿਖਣ ਲੱਗਿਆ ਵਾ ਤੇ ਚਾਬੇਣ ਦੀ ਪਾਖਰੀ ਦਾ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦੀ ਰੋ ਨਹੀਂ ਮੈਂ ਲਿਖ ਪੇ ਸੀ ਕੌਣ ਇਹਦੇ ਥੱਗਣ ਮੈਂ ਲਿਖ ਪੇ ਸੀ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਜਿਵੇਂ ਬਚਦੀ ਦੀਨ ਬਚਾ ਹੌਸਲਾ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਮੌਲਾ ਤੁਹਾਡਾ ਰੋਵਣ ਕਬੂਲ ਫਰਮਾਵਣ ਭੈਣ ਦੇ ਨਾਲ ਮਸ਼ਵਰਾ ਕਰਕੇ ਧਰਮ ਇਮਾਮ ਮਜ਼ਲੂਮ ਇਮਾਮ ਵਤਨ ਤੇ ਬੇ ਕਿ ਬੇ ਵਤਨਾ ਕਰੋ ਮੜ ਅੱਲਾ ਵਤਨ ਹਰ ਕਹਿ ਕੋ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਜੇ ਕੋਈ ਰਾਹ ਦੇਵੇ ਤਾਂ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦੇ ਵਿੱਚ ਮੇਰਾ ਇਮਾਮ ਹੈ ਅਜਾ ਤੱਕ ਕੀ ਬਾਤ ਵਿੱਚ ਬੈਠਾ ਜਾਂ ਵਲੀ ਦਾ ਸਿਪਾਹੀ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਈ ਅਕਲ ਮਾਰੀਏ ਹੁਸੈਨ ਤਕਬਲੀ ਦਰਬਾਰ ਸਦੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਟੁਰਵਾਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਘਰ ਵੈਸਾ ਘਰ ਵਾਲਾ ਕੋ ਤਸੱਲਾ ਕਰਾ ਕੇ ਤੇਰੇ ਦਰਬਾਰ ਚ ਆਵੇਸਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਅੱਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਮੁਕੰਮਲ ਕੀਤੀ ਜਾਂ ਵਲੀਦ ਸਿਪਾਹੀ ਦੂਜੀ ਵਾਰੀ ਆਖੇ ਹੁਸੈਨ ਵਲੀਦ ਪਿਆਦ ਆਵੀ ਮੇਰੀ ਕਚਹਿਰੀ ਚ ਕੱਲਾ ਹੋਵੇ ਅਗਰ ਸਮਝ ਆਵੀ ਤਾਂ ਰੋ ਪੋਵੇ ਜਦੋਂ ਦਾ ਹਸਨ ਇਮਾਮ ਤੁਰ ਗਿਆ ਨਾ ਤੇਰੀ ਆਲੀਆ ਸੈਣ ਆਪਣਾ ਮੁਸੱਲਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਵਿਛੇਂਦੀ ਹੈ ਜੇ ਤੱਕ ਹੁਸੈਨ ਘਰ ਨਾ ਆਵਿਆ ਭੈਣ ਉਥਾਈ ਦਰ ਤੇ ਬੈਠੀ ਗਾਵੇ ਜਿਹੜੇ ਵਲੀਦ ਸਿਪਾਹੀ ਆਖ ਨਾ ਹੁਸੈਨ ਵਲੀਦ ਵੀ ਯਾਦ ਆਵੀ ਮੇਰੀ ਕਚਹਿਰੀ ਚ ਕੱਲਾ ਆਵੇ ਸੈਯਦਾ ਦੇ ਹੌਲੇ ਅਲਾ ਅੰਦਰੋਂ ਬੈਠੀ ਸੁਣਦੀ ਏ ਜਿਹੜੀ ਮੈਂ ਤੁਲਾ ਲਈ ਨਹੀਂ ਵਿਸਦੀ ਅੰਦਰ ਮੇਰਾ ਇਮਾਮ ਹੈ ਉੱਠੀ ਖੜੀ ਏ ਮੇਰਾ ਦਾ ਮੂੰਹ ਚਮਕਿਆ ਦੀ ਇੱਕੇ ਦੇ ਨਾਲ ਖੜਾ ਬੁਲੇਦਾ ਵੇ ਸੈਯਦਾ ਦੇ ਮੈਂ ਕੁਵਲੀ ਦਰਬਾਰ ਸਡਾਏ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਆ ਖੜਾ ਦਾਵੇ ਜੋ ਕੱਲਵੇ ਸਭ ਸੈਯਦਾ ਦੇ ਹੁਕਮ ਹੀ ਹੋਏ ਜੋ ਆਲੀਆ ਭੇਣ ਜੀ ਤੂੰ ਕੱਲਾ ਦਰਬਾਰ ਚ ਆ ਬੀਬੀ ਆਦੀ ਮਰ ਵੰਜੀ ਭੇਣ ਕੱਲਾ ਨਾ ਵੰਜਣ ਦੇ ਦੀ ਬੀਬੀ ਆਦੀ ਜੀਵੇ ਸ਼ੇਨ ਚਾਤੇ ਅਮੀਰੇ ਉਵੇਂ ਅਮੀਰ ਬਣ ਕੇ ਵਾਂਜ ਤੂੰ ਕਹਿ ਦਰਿਆ ਆ ਤਨੇ ਬੀਬੀ ਆਦੀ ਭੀਰਾ ਭਦਰੀ ਦੇ ਨਾਲ ਗਿਣ ਵਾਂਜ ਚਾਚਾ ਦੇ ਪੁੱਤਰ ਨਾਲ ਗਿਣ ਵਾਂਜ ਉਹ ਮੁਲਤਾਨ ਦਾ ਗੈਰਤ ਮਨ ਮੋਮਿਨ ਹੈ ਕਰ ਛੋੜੇ ਜਿਹਦੇ ਦਿਲ ਚ ਹੁਸੈਨ ਦਾ ਦਰਦ ਹੀ ਦੇਖ ਮੈਂ ਸਈਆ ਦੇ ਪਾਸੇ ਸਈਆ ਦਾ ਦਿਆਲੀਆ ਭੇੜਨ ਮੈਂ ਆਖੇ ਨਾ ਮੇਰੇ ਭੀਰਾ ਆਸੇਨ ਨਾ ਮੇਰੇ ਭਦਰੀ ਜੇ ਆਸੇਨ ਨਾ ਮੇਰੇ ਬੜੇ ਜੇ ਆਸੇਨ ਰੋ ਕਿਆ ਦੀ ਅੱਡੀ ਕੇ ਭੀਰਾ ਭਦਰੀ ਜੇ ਨਾਲ ਨਾ ਘਿਣਵੈਂਦਾ ਬੀਬੀਆਂ ਦੀ ਉਕੂ ਦਾ ਗਿੱਦੀ ਜੋ ਲਜੜਾ ਹੀ ਵੀ ਭੀਰਾ ਤੇ ਸੜਵੈਂਦਾ ਨਾ ਕਰੇ ਬਵੇਂ ਉਹ ਗਿਆਰ ਦਾ ਚਾਲੀ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁਲਾਈ ਕਈ ਦਰਦ ਦੀਦ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੋ ਦੀਦ ਲਈ ਖੜੀਏ ਅਦੀ ਕੈ ਕੁਨਾ ਗਿਨਵੈਦਾ ਓ ਮੈਂ ਸਹਾਰਾ ਗਿੱਦ ਜੋਲ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤਦ ਨਾਲ ਪਹੁੰਚੋਵੇ ਜ਼ੈਨਬ ਦੀ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਤੱਕ ਨਹੀਂ ਪਾਉਂਦੀ ਜੀ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਮੇਰਾ ਦਮੂ ਚ ਮੈਂ
ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਵੀਰਾ ਦਾ ਮੂੰਹ ਚੜ ਕੇ ਆ ਦੀ ਹੈ ਅੱਛਾ ਸਮਝਿਆ ਹਈ ਅੱਛਾ ਵਸਦੇ ਪਿਆ ਸਾਡੇ ਉਜੜਨ ਦੀ ਰੁੱਤ ਦੂਰੇ ਆ ਗੁਰਬਤ ਗਈ ਆਈ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਮੌਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੀ ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਸਹੀ ਨੌਕਰ ਆਦੀ ਕਹਿ ਕੋਨਾ ਕਹਿਣ ਮੈਂ ਦਾ ਨਾ ਫਕਤ ਮੇਰੇ ਪਰਦੇ ਦਾ ਜ਼ਮਾਨ ਕੀ ਦੀ ਬਣ ਸੁਣ ਬਾਣੀ ਮਜਲ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੇਰੇ ਨਾਲ ਅਬਾਸ ਹੋਵੇ ਜ਼ੈਨਬ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਤੱਕ ਨਹੀਂ ਪਹੁੰਚਦੀ ਮੇਰੀ ਸਹਿਣ ਉਮੇ ਲਬਾਬਾ ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਅਬਾਸ ਦਾ ਹਰਮ ਡਿੱਠਸ ਹੁਸੈਨ ਵਹਿੰਦਾ ਭੈਣ ਦਾਮਨ ਪਕੜੀ ਖੜੀ ਏ ਵੰਜਣ ਨਹੀਂ ਦਿੰਦੀ ਦੇਦੀ ਸਾਡੇ ਦਰਦ ਉਖੜੀਏ ਸ਼ਾਇਦ ਇਹਨਾਂ ਕੋ ਅਬਾਸ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਏ ਉਥਾਈਏ ਮੁਲਤਾਨ ਨਾ ਲਿਓ ਜਿੱਥਾ ਅਬਾਸ ਫਜ਼ਲ ਕੋਈ ਸੀਨੇ ਤੇ ਸਮਾਈ ਪਏ ਪਿਆਰ ਪਿਆ ਕਰਿੰਦਾ ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੋਹਤਰਮ ਬਾਬਾ ਹਾਜੀ ਨੀਆ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਭੀ ਅਲਵਾਲਾਂ ਦੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਹਨ ਅਰਬ ਦਾ ਦਸਤੂਰ ਏ ਅਗਰ ਮਰਦ ਕੋ ਪਰਦਾਦਾਰ ਬੀਬੀ ਗੈਰਤ ਦਾ ਚੈਲੇਂਜ ਦੇਵੇ ਪਹਿਲੇ ਸਰ ਤੂੰ ਚਾਦਰ ਲਹਿੰਦੀ ਏ ਇਵੇਂ ਬੀਬੀ ਪਿਓ ਤੇ ਪੁੱਤਰ ਦੇ ਪਿਆਰ ਏ ਦਖਲ ਅੰਦਾਜ਼ੀ ਮੇਰੀ ਸਹਿਣ ਨਹੀਂ ਕੀਤੀ ਇਵੇਂ ਸਰ ਤੂੰ ਚਾਦਰ ਲਹੀਏਸ ਤੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਇਬਰਤ ਦੀਆਂ ਲਕੀਰਾਂ ਮਾਰ ਕੇ ਬੈਠੀ ਆਦੀ ਅੱਜ ਤੁਹਾਡਾ ਹੋਵੇ ਆ ਤੁਸਾਂ ਇੰਝ ਨਾ ਰੋਵਾ ਹੈ ਕਰ ਛੋੜ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅੱਜ ਤੁਹਾਡਾ ਹੋਵੇ ਆ ਤੁਸਾਂ ਇੰਝ ਨਾ ਰੋਵਾ ਅਬਾਸ ਦਾ ਮੂੰਹ ਚ ਮੈਂ ਫਜ਼ਲ ਆਦੇ ਬਾਬਾ ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਯਾਦ ਹੈ ਜ਼ਰਾ ਪਿੱਛਾ ਤੇ ਦੇਖਣਾ ਮੇਰੀ ਮਾਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੱਗੀ ਰਹਿ ਬੈਠੀ ਮਰੇ ਅਬਾਸ ਇਤਨੇ ਜੋਸ਼ ਨਾਲ ਉੱਠੇ ਮੁਲਤਾਨ ਨਾ ਲਿਓ ਫਜ਼ਲ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਣਨ ਲੱਗੇ ਮਾਂ ਪੁੱਤਰ ਕੁਚਾਏ ਅਬਾਸ ਅਤੇ ਫਜ਼ਲ ਦੀ ਮਾਂ ਕਹਿ ਰੁਆਈ ਮੈਂ ਬਦਲਾ ਗਿੰਦਾ ਕੌਣ ਨਹੀਂ ਰੋਂਦਾ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਗਮ ਵਿੱਚ ਕਹਿ ਰੁਆਈ ਮੈਂ ਬਦਲਾ ਗਿੰਦਾ ਬੀਬੀ ਰੋ ਕੇ ਆਦੀ ਤੂੰ ਕਹਿ ਤੂੰ ਕਿਆ ਬਦਲਾ ਗਿਣ ਸੈਂ ਜਿੰਨਾ ਮੈਂ ਕੁਰਵਾਏ ਉਹ ਆਪ ਰੋਂਦੇ ਖੜੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਹਾਏ ਕਰ ਛੋੜੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜਿੰਨਾ ਮੈਂ ਕੁਰਵਾਏ ਉਹ ਆਪ ਰੋਂਦੇ ਖੜਨ ਹੁਸੈਨ ਵਹਿੰਦੇ ਬਹਿਣ ਵੰਜਣ ਲੱਗ ਜਾਂਦੀ ਸ਼ਾਇਦ ਤੇਰੀ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਗਾਜ਼ੀ ਕੋ ਜਿਹੜੇ ਸ਼ਗਿਰਦਾਂ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪਵੇ ਉਹਨੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅਬਾਸ ਕੋ ਹਕਲਾ ਨੰਨ ਮਰਿਆਂਦੇ ਪਹਿਲਾ ਕਦਮ ਜਜ਼ਬਾਤ ਨਾਲ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖੇ ਨਾ ਪੂਰੇ ਮਦੀਨੇ ਦੀ ਜ਼ਮੀਨ ਹਲ ਵਹਿੰਦੀ ਹੈ ਅੱਜ ਅਬਾਸ ਜਜ਼ਬਾਤ ਨਾਲ ਜੋ ਉੱਠਾਏ ਪਹਿਲਾ ਕਦਮ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖੇਸ ਹਰ ਪਾਸੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਜਲਦੀ ਕਰੋ ਸਾਡੇ ਉਸਤਾਦ ਤੇ ਕੋਈ ਔਖੀ ਬਣ ਗਈ ਕਹੇ ਪਾਸੋਂ ਅਕਬਰ ਨਿਕਲੇ ਕਹੇ ਪਾਸੋਂ ਸਜਾਦ ਨਿਕਲੇ ਕਹੇ ਪਾਸੋਂ ਕਾਸਮ ਨਿਕਲੇ ਹੁਣ ਦੇਖੇ ਮੈਂ ਸਈਦ ਦੇ ਪਾਸੇ ਭਾਵੇਂ ਅਕਬਰ ਆਏ ਬੇਰਾ ਦਾ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਇਵੇਂ ਦਾਮਨ ਨੱਪੀ ਖੜੀਏ ਬੇਰਾ ਦਾ ਦਾਮਨ ਨਿਸ ਛੋੜਾ ਭਾਵੇਂ ਆਉਣ ਮੁਹੰਮਦ ਆਏ ਬੇਰਾ ਦਾ ਦਾਮਨ ਨਿਸ ਛੋੜਾ ਭਾਵੇਂ ਕਾਸਿਮ ਆਏ ਬੇਰਾ ਦਾ ਦਾਮਨ ਨਿਸ ਛੋੜਾ ਭਾਵੇਂ ਸਜਾਦ ਆਏ ਬੇਰਾ ਦਾ ਦਾਮਨ ਨਿਸ ਛੋੜਾ ਹੁਣ ਦੇਖ ਮੈਂ ਸਈਦ ਦੇ ਪਾਸੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅਲਮਾਲ ਤੇ ਨਿਗਾਹ ਪਈਏ ਦਾਮਨ ਛੋੜ ਤੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਪਿੱਛਾ ਤੇ ਹਟ ਗਈ ਦੋਵੇਂ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਖੜੀ ਆਦੀ ਹੁਣ ਟੁਰ ਵੰਜ ਇਹ ਮੇਰੇ ਪਰਦਾ ਦਾ ਜ਼ਾਮਿਨ ਅਬਾਸ ਆ ਗਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੇਰੇ ਨਾਲ ਗਾਜ਼ੀ ਹੋਵੇ ਜ਼ੈਨਬ ਦੀ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਤੱਕ ਨਹੀਂ ਪਹੁੰਚਦੀ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਮੈਂ ਨੌਕਰ ਤੋੜ ਤੱਕ ਮੇਰੀ ਨਿਗਾਹ ਖਰ ਕੇ ਬਾਤਨ ਕਰਨ ਵਾਲੇ ਹੁਸੈਨ ਵੀਰ ਹੁਣ ਟੁਰਵਨ ਚੰਦ ਕਦਮ ਟੁਰਨ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅਬਾਸ ਦੀ ਆਦਤ ਹੀ ਹੁਸੈਨ ਦੇ ਪੈਰਾਂ ਤੋਂ ਡੇਗ ਕੇ ਟੁੱਟਦਾ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਪੈਰਾਂ ਤੋਂ ਡੇਗ ਕੇ ਟੁੱਟਦਾ ਮੇਰਾ ਉੱਥ ਪੈਰ ਨਾ ਵੰਜ ਪਵੇ ਜਿੱਥੋਂ ਜ਼ੈਨਬ ਦਾ ਵੀਰ ਲੰਘ ਗਿਆ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਮਿਹਨਤ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਸੁਣਨੀ ਹੈ ਤਾਂ ਦੇਖ ਮੈਂ ਸਈਦ ਦੇ ਪਾਸੇ ਅਬਾਸ ਜਿਵੇਂ ਪੈਰਾਂ ਤੋਂ ਡੇਦਾ ਵੈਂਦਾ ਨਾ ਤੇ ਅਬਾਸ ਡਿੱਠਾ ਏ ਜ਼ਮੀਨ ਤੇ ਕੋਈ ਪਾਣੀ ਦੇ ਕਤਰਾਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨ ਨਜ਼ਰ ਆ ਜਿਹੜਾ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਬਾ ਸਿੰਘ ਅੱਗਾ ਨਹੀਂ ਵੱਧਦਾ ਇੱਕ ਕਦਮ ਅੱਗਾ ਹੀ ਵੱਧਦਾ ਏ ਝੁੱਕ ਕੇ ਹੁਸੈਨ ਦੇ ਮੂੰਹ ਤੋਂ ਡੇਕਿਆ ਦੇ ਹੈ ਮੌਲਾ ਨੌਕਰ ਦੇ ਜੀਂਦੇ ਬਦਰ ਉਹਨੇ
سیدہ دے عباس دہدہ دبیاں ہوئے میں مرد ہیں میں کو کلہ دربار نس بھیجا روک کے فرمیندن اللہ جانے آپ عباس دے رب جانے آپ تو کیا مراد حسین روک کے فرمیندن اللہ جانے آپ چھتری دربار دے نروار کی وجہ سی پتھر کی میں جلے سی بازار چکی میں بیسی عباس دے میڈیسین دے دربار دے بازار سیدہ دے ہک بازار نہیں ہک دربار نہیں چھتری دربار دے پیشی دے بسم اللہ چھتری دربار آندیاں پیشیاں نے منیاں پوسن پتھر جلنے پوسن مولا مائی جی دا ہو سا سید فرمیدے نہیں ہوں ولی تیرا سار گھوڑے دی گردے نا لٹکا ہویا ہو سا ٹور پین منزلہ منزلہ تائے کریں دے صدیقی صاحب دعا کر چھوڑے بس تھوڑ پین سون دربار دے دروازے تے آئیں میرا مظلوم امام فرمیدن غازی تھا ہی رک بان میرا انہوں نے الواد دائے میں انہوں نے دربار اچکلہ ویسان قدمہ تے جان پہ آدھے مولا جے تیرے تے کوئی اوکھی بن گئی تے میں سین کو کیا جواب دے سا جائے میں کو زامن بنا کے بھیجے سید فرمیدن اے میں کو مار نہیں سنگ دے جت میں مریجن حسین او منزل مہدور ہے بسم اللہ میرا امام اندر آئیں کنڈی لاون لگن دربار دے دروازے کو عباس دے کنڈیاں بند نہ کر میں کو کیے پتہ لگ سی حسین فرمائن تو خیبر گیر دا پترے اے دروازے تیرے تاب نہیں آسنگ دے کنڈی اس وجہ تو پیا لینا اس کمینے کو یقین ہو ونیا جو حسین کلا آئے مولا تیرے تے کوئی اوکھی بنی میں کو کیے پتہ لگ سی مولا فرمائن میں نعرہ تکبیر بلند کرے سا اندر لگا آوے بسم اللہ اندر میرا امام ہے سنہری کرسی بغیرت پیش کی تھی لانت بے شمار آ حسین کرسی تے باؤ میرا امام آدھے کیوں سے نہیں آدھے کافی سارے یزید دے خط میں دوائن حالی تک میں انہوں نے مستحق جواب نہیں نیتا ہے خط نہیں اے دھمکی ہے ویچ لکھے سے اگر حسین کو قتل نہیں کر سکتا حسین کو مدینہ ہی نہیں چھڑوا سکتا اگر حسین دا سر کٹ کے میرے نہیں بھیج سکتا جلدی کر حسین کو تو مدینہ چھڑوا بسم اللہ پہلی چلو پڑھی بنا دینے کی دا کوئی پتہ نہیں میں تو چھوڑنے دا پیام حسین تو بیعت مانگ میرا امام دے اندھے پہلے سوال دا جواب اندھوں لکھ میرے کل بند کوٹھیاں چھ بند حویلیاں چھ بیعت نہ منگی ہوں بے غیرت کو آگ کوئی ٹائم مقرر کرے تمام ملک دے سفیر موجود ہوئے تیرے ایرچی میں تو بیعت منگی نہ آوڑا لیے نسلہ یاد ترکے سے یزید بیعت کی میں منگی حسین جواب کیا لیتا اگر حسین تو بیعت نہیں کرا سنگدا مت حسین دا سر کٹ کے میرے شام بھیج دو جی شرط تری جی شرط اگر حسین دا سر کٹ کے میرے شام نہیں بھیج سنگ دا وقت حسین کو ہجرت کرا حسین کو مدینہ چھوا انصاف نہ لسا وطن ہر کہیں کو پیارا لگ دے یہ میں نے صحیح حسین کو ہجرت کروا میرا امام اٹھن لگن یا مروان بن حقن موجود بہانے اشارہ کیتے اتھائیں ٹائم حسین دا سر قلم کر چھوڑو میرے امام سنہری کرسی ہوا چلے رہیے بس ہی تھوڑ وینڈ سوڑتے اپنے بھائی کو ٹائم نے وہاں سنہری کرسی ہوا چلے رہیے کربلا دے غریب امام امام حقل ماری اللہ اکبر ملتان آلے آؤ اب آسی میں آئے جو اجھے کد پانیاں دے حسین ڈٹھائی عباس ایڈے جوج دے نالائی کربلا دے غریب جوانیاں مانے ابانیاں مجلس در امام سجات عباس دے سینے دے رکھائے کبات عباس دے کھاڑی دے راکیا در مہدو دے کمائے ہون غریب عباس دے لڑنا نہیں میں ہون غریب
آدھے مولا میں کون ساؤ بے غیرت کون ہے جائے تیرے بارے جو گستاخی کی تھی سیادہ نے لڑنا نہیں آ دروازے تو دیکھو میری انگلی دے درمیان دیکھو دیکھ جڑی دروازے تے کھڑی ہے کو دروازے تے چین کوئی نہیں آ پچھا تے ول جلوں او ملتان دا غیرت مند مومن اللہ تو کرنگ لاوے امام زمانہ تو نے پردے سلامت رکھے میں کمی بارے شبیر دی قسمے چند قدم عباس دے حسین ٹورین یا اکبر پیو دے پاسے دے نال اللہ اکل مار گیا دے بابا تے کتا اپنی بھین یاد ذرا پچھا دے دیکھ میرا جا جا بار دیوارا نال ٹکرا وطا ورین دے حسین مڑ کے نہیں تھے عباس دیوارا نال ٹکرا وطا ورین دے آدھا ودا بابا لی میں سین کھوچ گیا جواب دے سا میں بی بی کو کیا جواب دے سا اصلا میری ادھیا رو لو زندگی دا کوئی پتہ نہیں سید قریب آئین عباس دا مونچ من سیدہ دے غازی رو نہیں تو میری فوج دا جرنائل ہے جائے فوج دے جرنائل دے حوصلے مکونیل فوج فوج نہیں رہ دی تیرے آسرت میں بیڑی گھنونی نیل تیرے آسرت میں زینب گھنوے سا جنگی اوی مولا تک رنگ لاوے سیدہ دے دیر دا ٹائم نہیں ون مدینہ چھ منا دی کرا دے آنکھ محمد یوسف مدینہ پیا چھڑے دے جنہ حسین تو کرزہ گھننا ہے آت گھن سنگ دے ہو عزت اللہ غازی منا دی کرئی ہے میری دیا یا منا دی توڑی آلیا سین سنیے اتائیے ملتان آلے ہو جت وارس عبداللہ بستر بیماری تے سدہ پی آئی وارس دے قدمہ تے جھڑی عبداللہ دیا کھلیے تے رو رو کے پیادن آئے تصویفہ ملک آدھی تے کیوں خاکوں تے جھاڑے پئیے روان بھی آدھا سیادہ دے حیران ہمیں تو عباس دے جیدے کیوں نہیں روہے دی ہے کر چھوڑ او پئیے رو رو کیا در کیوں وال وال اپنیا آدھی آدھی تو چوٹیا جمدی رئیے میں کون محمد آڑ کے دسی آئے کئی وار تو ویر دو آدھی چاچ جایا تیرے علم اچھ کوئی نہیں آج میں دے بھیرا آج میں دے بھدری جے وطن پہ چھوڑے نیل آئی وزدیاں میں کمازہ راک چھوڑا بھیرا دی سنگت نہ چھوڑے جنہیں حسین ونجے زینب تو ہی نال ونجے عبداللہ دے چاچے جائی دے دی دفعیے میں بیمارا کون میں نے علاج کرے تھی اور ملتان آلے دوڑی سین سمجھائے جو میں نے چاچے جائے میں کوئی اجازت نہیں دے دا سار تو چادر لہائیے جلد وچ پا کے رو رو کیا دیے ہوڑ دیوی اجازت اور چاچے جائے اتے دیر نہ کر ایک لحظہ بی بیا دیے ہوڑ لحظے تائی میں نے پے کے گھر دا تھی وجنہ بند درواز اے کر چھوڑ رو رو کیا دیے نال حسائے نن وجن دوئی تے رکھیں دل وجیے اندالا کیڑا انو ویر حسائن عبداللہ دے چاچے جائی آخری وین ایک ادھا منٹ میرے پاس ہے ایک مولا دان مجلس مولا رنگ لاوی عبداللہ دے چاچے جائی مصر ونجے میڈ رکھوے عراق ونجے میڈیا جگیر ادھائی اون تیری اللہ داری چیک کرے سا روکیا دے قسمت شام گھن ونجی تا شامی چاچے جائے دی جگیر
مومن دائے کر جوڑ جدہ جام دا نام آئے بی بی قدمہ دا جھن فائی اکل مار کے آدھے کجنا مگ دیگی یا شام لکھڑے جوڑے مرن دے بعد گپر دی جات یا پڑی ہو بی بی آدھے یا شام لکھڑے بیڑ کو شام بسم اللہ آؤ بسم اللہ آؤ سر